وزيراعظم 9 مئي سانحي کي عالمي سازش قرار ڏيندي چيو آهي ته هڪ ليڊ پاران فوجي ٿاڪن تي حملا ڪرڻ جو چوڻ به افسوسناڪ آهي. وڌيڪ تفصيل لاء پيش آهي هيء رپورٽ. وزيراعظم شهباز شريف 9 مئي واري سانحي کي عالمي سازش قرار ڏيندي چيو آهي ته وڏا وڏا حادثا ٿيا پر ڪنهن به ليڊر فوجي ٺڪاڻن تي حملن جو ناهي چيو. ڪراچي کي پاڻي فراهم ڪرڻ واري ميگا منصوبي ڪي فور رٿا جي پيڙهه جو پٿر رکڻ واري تقريب کي خطاب ڪندي وزيراعظم شهباز شريف چيو ته ڪيپيٽل هل ۾ جيڪي سزائون ڏنيون ويون جيڪڏهن اهي جائز آهن ته هتي به جائز آهن. آج اگر وفاق ۾ ڪوليشن گورنمينٽ پڇلي ايڪ سال ڪي چئلينجز باهمي مشاورت، يگانگت اور اتحاد ڪي ساٿ ان ڪا سامنا نه ڪرتي تو آج صورتحال بلڪل مختلف هوتي. اور یہ باہمی مشاورت اور اتفاق کا نتیجہ ہے کہ بڑے بڑے چیلنجز چاہے وہ پاکستان میں پچھلے سال کے بدترین سیلاب سے اس کا تعلق ہو، مہنگائی سے اس کا تعلق ہو، I am F سے اس کا تعلق ہو، اور ملک کے اندر جان بوجھ کر جو ایک سیاسی افراتفری پیدا کرنے کی مذموم کوشش کی گئی، جو کہ 9 مئی کے المناک ترین واقعات پر وہ اس کا اختتام ہوا۔ عظیم شہداء کو اور غازیوں کو ان جتھوں نے عمران نیازی کے اکسانے پر دشنام طرازی کی اور فوجی تنصیبات پر حملے کیے۔ افواج پاکستان کے شہداء کے ورثاء اور پولیس کے شہداء کے ورثاء کو ملا تو تمام وہاں پر آنکھیں نم تھی۔ هن چيو ته ڪرپشن جا ثبوت سامهون اچڻ تي شرپسندن عمران نيازي جي چوڻ تي جناح هائوس ۽ فوجي ٿاڪن تي حملا ڪيا. ان ڪي دل بڙي غمگين ٿي اور جس طرح پھر وهان پر دستاويزي وهان پر ڊاڪومينٽريز دکائي گئي اس سي هر آنک اشڪبار ٿي ڪي يه وو مائون ڪي عظيم سپوت هين. میمن صاحب آپ اور میں اور پوری قوم اس پہ اتفاق کرتی ہے کہ یہ وہ قوم کے عظیم سپوت ہیں شہید، جنہوں نے پہاڑوں پر، برف پوش پہاڑوں پر اور میدانوں میں، انہوں نے ریگستانوں میں اپنی جانیں دے کر ان کے بچے تو یتیم ہو گئے، مگر لاکھوں قوم کے بچوں کو يتيم هوني سي بچا ليا. سندس چوڻ هو ته چئلينجز آهن پر هار مڃڻ جو سوال ئي پيدا نٿو ٿئي، ملڪ ۾ ترقي ۽ خوشحالي جو راز متحد ٿيڻ آهي. وزيراعظم چيو ته آزمائشن باوجود هيل تائين ڪنهن به اڳوڻي وزيراعظم فوجي ٺڪاڻن تي حملن جو هدايتون ناهن ڏنيون. ان کو اس سنگ دلي اور بي دردي سي ان ڪي جس طرح مجسمي ان کو پھيڪا گيا، چاهي ڪوئي اسڪواڊرن ليڊر ٿا يا ڪيپٽن ڪرنل شير ٿي، اور بي شمار انگنت پوليس ڪي، يه وو بنيادي وجه هي جس ڪي وجه سي پڇلي ايڪ سال مين سياسي افراتفري ڪي بنياد پر ڪي وجه سي پاڪستان معاشي طور پر دوسري وجوهات ڪي ساٿ ترقي نه ڪر سڪا.